Naoud, Naya Tawa, nous sommes toujours dans le même carrefour. L'huile d'olive, les huiles qui sont là, toutes les marques. Donc les vidéos qui sont chauffées, on dit le trait, et tout le chien ramèche dans le Maghreb. Là, nous sommes à Casablanca, et en Sibar. Je veux Casablanca, en Sibar, tout le chien. Les zoyotes, l'huile, toutes les marques. Donc les zham là, les nabriti, à chez les qui est à jour de l'an, le chicken, donc il a un khatfa là, l'huile à ouada, bonjour. Oh, la propreté kaina, la propreté elle est garantie, la propreté, nada fa kaina. Il y a des grands rayons, pourtant c'est un petit supermarché. Il y a toutes les marques. Azit, un cadeau. Les canifs, les coutons. الحمص إلا بغيتو الحمص ها هو هذا عدس روز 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 يا غير ما ناجيش مرحبا بكم، نو سوم ا كازابلانكا، نو سوم لو 4 افريل 2021، رمضان على الابواب، كل شيء كاين، كل شيء موجود، جي ديجا في دي فيديو كوم سا، بو فو كومينيكي كو تو با بيان، المغرب ما كاينش ديك الفوضى، ما كاينش ديك ديك الهماج وداك الصداع وداك الشيء اللي كيديروا كيروجوا ليه في المونتاج فيديو، راه ما كاين والو، تو با بيان، انتوما جو فو مونتر هنا. هانيا بو فوايي لاباه ها هانتوما نكون هنا ما كاين لا زحام لا صداع لا والو ها الزيت ها الحليب ها هو داك اون فاس دونك اغيطون ها نو كرويون با توت لي فيديو اللي كنشوفوهم هادوك راه دي مونتاج ها دي مونتاج دونك بيان سور جو مو فيك سيغ لو سول إلي بروب بور نو با بخوندر لي فيزاج دي جون ها سي با اوتوريزي نورمالمون دونك فوالا